درود تنجینہ۔ پیارے دوستو، آج آپ کو درود تنجینہ کے فضائل کے بارے میں بتائیں گے اور ساتھ درود تنجینہ بھی شامل کریں گے۔ سب سے پہلے اس کی فضیلت سن لیں۔ درود تنجینہ ایک ایسا درود ہے جو کسی بھی حاجت کے لیے پڑھا جائے تو وہ حاجت ہر حال میں پوری ہو جاتی ہے۔ یہ وہ درود ہے جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا تھا، اور اس درود پاک کو پڑھنے سے گھر میں جتنی مشکلات ہوں، گھر میں کوئی عصیب ہو، کوئی بیماری ہو یا کوئی ایسی حاجت ہو، وہ چاہے جتنی بڑی سے بڑی کیوں نہ ہو، آپ 313 دفعہ اس کو روزانہ پڑھیں۔ 3 دن، 5 دن یا 7 دن میں آپ کر کے دیکھیں تو انشاءاللہ آپ کی ہر حاجت پوری ہو جائے گی، چاہے وہ جتنی مشکل سے مشکل کام کیوں نہ ہو، وہ لازمی ہو جائے گا۔ بہت سے بزرگان دین اور بہت سے اولیاء کرام نے اس وظیفے کو آزما کر بھی دیکھا ہے، اور یہ ایک ایسا درود ہے جس کے بارے میں حضور صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا۔ قمر منیر علامہ فاقہانی نے ایک بزرگ شیخ موسیٰ کا واقعہ ذکر کیا ہے کہ ہمارا قافلہ ایک بحری جہاز میں سفر کر رہا تھا۔ جہاز ایک بہت بڑے طوفان میں گر گیا۔ ایسا دکھائی دینے لگا کہ چند لمحوں میں جہاز ڈوب جائے گا اور اس پر سوار لوگ موت کے منہ میں چلے جائیں گے۔ شیخ موسیٰ فرماتے ہیں کہ افراتفری کے اس عالم میں مجھ پر نیند نے غلبہ کیا اور مجھے نودی طاری ہو گئی۔ اس حالت میں میں نے دیکھا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لائے اور حکم دیا کہ تم اور تمہارے ساتھی یہ درود پاک 1000 مرتبہ پڑھو۔ میں بیدار ہوا اور ساتھیوں کو جمع کیا تو ہم سب نے وضو کر کے یہ درود شریف پڑھنا شروع کیا۔ ابھی 300 بار ہی پڑھا تھا کہ طوفان کا زور ٹوٹنے لگا اور تھوڑی ہی دیر میں آسمان صاف ہو گیا اور سمندر پرسکون ہو گیا۔ دیدار و زیارت نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خاطر عشاء کی نماز کے بعد 1000 مرتبہ پڑھ کر باوضو ہو کر سو جائیں تو انشاءاللہ تعالی 40 روز کے اندر آپ کا مقصد حاصل ہو جائے گا۔ کسی بھی قسم کی کوئی پریشانی، مصیبت، خطرہ، یہ سب سے آپ کو چھٹکارا مل جائے گا۔ اگر بے روزگار ہیں تو تب بھی اس درود پاک کو ضرور آزمائیں، آپ کو چند ہی دنوں میں ایک اچھا کام مل جائے گا۔ اگر آپ کے گھر میں سب کوئی اتنی بڑی مصیبت آ گئی ہے کہ جو ٹلنے کا نام ہی نہیں لے رہی، تو پھر بھی اس درود پاک کو ضرور آزمائیے۔ 1000 دفعہ اپنے گھر میں خود پڑھ لیں یا کسی سے پڑھوا لیں۔ اگر دونوں میں سے کوئی کام بھی نہیں کر سکتے تو اس درود پاک کو روزانہ کم از کم 313 دفعہ گھر میں اونچی آواز میں چلا دیا کریں تو انشاءاللہ تعالی ایسی برکات و فضائل آپ کو نظر آئیں گے کہ آپ خود دنگ رہ جائیں گے۔ تو پیارے دوستو، آئیے درود تنجینہ کی تلاوت سماعت کرتے ہیں۔ اس سے پہلے آپ سے التجا ہے کہ ابھی تک آپ نے اگر میرا چینل سبسکرائب نہیں کیا تو سبسکرائب ضرور کیجئے تاکہ آنے والے تمام اسلامک ویڈیو اور اس طرح کے وظائف آپ کو ملتے رہیں۔ بہت شکریہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهم
المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة
تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها
أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البلجات ويا حل المشكلات يغثني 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 يا إلهي. إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. صدق الله العظيم.